دوستو سر معذور جو هڪ بيت سڄڻن جي نانء ٿو ڪريان. فرمايو لطيف سائين ته واهرو وارو ور وارو مون وڻاهه وارو مون وڻاهه ڪا سڌ سونهپ جي نه ڏيو. اها ئي ڳالهڙي شجر سڻي جا، چوٽيئين چاڙهي جا ته موڙهي ڪو منهن ٿئي. هاڻي ان ۾ وارو جيڪو لفظ آهي، ان جي معنيٰ آهي واهر ڪرڻ وارو، وڙ ڪرڻ وارو، مددگار. وڻاهه وڻن کي چيو ويو آهي. ان کان سواء ان جي معنيٰ هاڃو ڇيهو به آهي. ۽ سڌ جي لفظ جي معنيٰ آهي ڄاڻ يا معلومات. سونهپ معنيٰ رهنمائي، رهبري يا سڌ. ۽ وري لفظ جيڪو آهي ڏهو اهو آهي معنيٰ رخنو معنيٰ معنيٰ رخنو ويڇو. شجر معنيٰ وڻ يا درخت. موڙهي معنيٰ آهي مت موڙهيل گهٽ عقل واري. منهن معنيٰ دڳ يا رستو يا واٽ يا پيچرو، جنهن تي جڏهن هلبو ته ان اهو ئي جيڪو سو ان جو منهن هوندو ان پيچري جو، تنهن ڪري هتي لفظ جيڪو آهي سو لطيف سائين منهن استعمال ڪيو آهي. سسئي سائين سفر ۾ آهي، پنهنجي پنهونء کي رسڻ ٿي چاهي. هيڪلي منڌ، نه ڪو واٽ، نه پيچرو، ته پوء هوء ڪنهن سان ڳالهائي، ڪنهن کي چوي؟ هو وڻن کي وينتي پئي ڪري ته اي وڻا! مون سان واهر ڪريو، ڪا سونهپ جهڙي رهنمائي ڪريو. منت ميڙ تي منهنجي تي ڪن ڏيو، ڪجهه ڌيان ته ڌريو. مون کي ڪو اهڙو ئي ڏس ڏيو، جو آئون جبل جي چوٽيء کي تي چڙهي وڃي رسان، اتي پهچي وڃان ته مون موڙهي مت واري اڀاڳيء کي ڪو دڳ ملي ۽ آئون ان طرف رخ ڪريان ۽ پرين تائين پهچان، پنهونء تائين پهچان. هتي لفظ منهن ٿيڻ جي معنيٰ آهي صحيح رخ جو، صحيح ڏس جو رخ. جي لطيف، جي لطيف جي ٻولي، جي سنڌ.